السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ڈیرے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن والا بٹن دبائیسو۔ ولا ایویں چھوٹی جہی ویڈیو شروع کریندے ہیں۔ اڄ دوستو ڳالھ ہے ایویں، اڄ کوئی فنی ویڈیو بݨیندے ہیں۔ پنج ہن نشئی، پنج نشئی۔ او انہیں کوں چاہندے، او تنگ آ چکے ہن۔ ہک تے نشہ کریندے ہن، انہیں کوں نشے کرݨ دی کہیں شے نہ لبھدی ہئی، پیسہ انہیں دا مک چکا ہا۔ انہیں سوچے بھلی ہݨ کیا کیتا ونڄے۔ مرید ساݙے کولوں آندے رہسن، او کوئی اساں کنے پھل دھاڳا گھندے رہسن، ساݙا سرکس چلدا رہسی۔ ٹھیک ہے، صلاح تھی ڳئی ہے انہیں کہ ایں بہانے کٹھے رہ ویسوں، ہک ٻئے کے نکھڑسوں ہی نہ۔ ٹھیک ہے، پیر بݨ ڳئن تے ٻہہ ڳئن، تشبہ گز گز جیڑھا چا کنے ڳٹ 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 کریندے رہ ڳئن۔ تے رات تھئی ہے، سویرے تھئی ہے، بندے آ ڳئن، کوئی وستی آلے، نال آلے۔ انہیں سوچے کیا کیتا ونڄے اڄ۔ تے ولا سارے آپت تے صلاح پئے کریندن بھلی اڄ کوئی کم دھندا کریندے ہیں، کہیں آکھے مزدوری کریندے ہیں، تغاری چیندے ہیں۔ ݙوجھے آکھے میں سرو ایں عمرہ اچ درزی بݨ وینداں۔ ولا تریجھا ٻول پئے، اوں آکھے ہݨ تیکوں درزی کون بݨیندے؟ چھوٹے لا مردا وی درزی بݨے ہا۔ تے اچھا، پچھے ولا پنجویں صلاح کیتی، انہیں جو او کجھ چوکھا ہا۔ اوں آکھے ڳالھ ایویں، سرو کم کریندے ہیں پیر آلا، پیر بݨدے ہیں۔ اے ہݨ ویڈیو ساݙی آوے پسند، ساݙی ویڈیو کوں لائک کریسو، سبسکرائب کریسو، نالے ویڈیو آگے شیئر ہی کریسو، ساݙی سپورٹ کریسو۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔